السلام علیکم دوستو، تساں یوٹیوب چینل ݙیہدے پیو میݙے اپݨے ناں دے اتے، تے میں ہاں تہاݙا پیارا دوست غفار بغلانی۔ کیا حال ہے دوستو، ٹھیک ہو، خیریت ہے؟ امید کرنا فٹ فاٹ ہوسو، خیر و عافیت دے نال ہوسو۔ اے ہن دوستو کوہ سلیمان دے پہاڑ، تے اے ہن بادل، تساں ݙیکھسو، اور اے ہے سینری بیک گراؤنڈ۔ کمنٹ وی کریسو، لائک we کریسو، شیئر وی کریسو، سبسکرائب وی کریسو، محبتاں وی ونڈیسو۔ اگر اے سینری تہاکوں پسند آندی پئی ہووے تاں کمنٹ دے وچ ضرور ضرور ساکوں ݙسیسو بھئی اے سینری، اے ماحول کیسا ہے۔ ݙیکھ گھنو ماشاءاللہ خوبصورت ماحول بݨیا کھڑے۔ ݙوجھا تریجھا ݙینہوار ہے، بارش ہے، اڄ دھپ وی نکھتی ہے تے نال بادل وی ہن۔ تے اے ماحول، اے سینری تہاݙے نال میں شیئر کرنا پیاں۔ اے ݙیکھو سجھ تہاکوں میں ݙکھا لیواں، ݙیکھو بادلیں دے وچ ودے تھیا۔ اے میں زوم کر کے تہاکوں ݙکھالاں۔ اے ݙیکھو اے سجھ کوں ݙیکھو، ایݙے ایݙے بادل ہن۔ تے باقی محبتاں تھی ویسن دوستو، اگر تساں ساݙے کی سپورٹ کریسو تے انشاءاللہ تہاکوں میں ایسے خوبصورت ماحول اور منظر ݙکھلیندا رہ ویساں۔ تے باقی اے بادلیں دی چس چاؤ تساں، باقی ڳالھیں کوں چھوڑو۔ ہائے ہائے ہائے، کیا سین ہن۔ اے جیڑھا ݙیہدے پیو نا، اے چوٹی بالا شہر ہی وے، چوٹی بالا شہر دے ٹاور ہن۔ اے آبادی ہے، ݙیہدے پیو۔ اے ماحول ہے، اے ملنگ موڑ ہے۔ تے اے تہاݙے سامݨے۔